گھوڑا آ گیا ہے گھوڑے دی عمر تے توجہ اس دا نام ہے مقدر کا سکندر ملکیت بڑا جناب سردار محمد عباس ترکڑ ضلع مظفر گڑھ پاکستان سلگن گھوڑا ہے ہاں سواری دے فرض دے رہے جناب سید جانی شاہ صاحب ملکیت بڑا جناب مار محمد رفیق ترکڑ مرحوم سید آدا آج بھائی گھوڑا وکھاؤ ہاں جواب منگنا کھلوتا ہے این اترائے منٹ سمیٹنا چاہیے جی Yeah, rush, cut down.